فيصل بالسجن. الكلام ذا من مريم وهي قاعدة تسمعنا الحين، لكن جاء الوقت اللي بتبينين على حقيقتك فيه وتنكشفين. كل مرة ترقعين، هالمرة ما ترقع خلاص. السالفة انه مريم هي اللي طلبت تهكير فيصل علشان تاخذ حقها من فيصل. فيصل انحاش لديرتها، داري انسجن هو في السعودية عندكم جدة يمكن. قالت انها مظلومة وما ادري ايش، هو جاء علي يدور الشهرة وتزوجني وبعدين على اساس يطلقها، ما ادري. طبعا انا ما اعرف قصة فيصل ومريم، انه خلاص اعطيك الحساب تعطيني حقي اللي تعبت عليه. فاختلف الوضع يوم جتني تبي مساعدة على اساس انه فيصل شوه سمعتها وقال البنت اللي بطنها مو له، فما يكون علي شنب بوجهي اذا ما جبت حساب مريم.